بناف خدای مازن دلوان بینر تجا صلاة الهوا بن افدمو همی دمت هوا بخير و خوشی بن دم ما بحث دیتن و بوچونت سیدای نورسی کرین الدور رباز و منهج اهل تصوف ادبنا جهكرنا راستيت باوريه دا ما قوتي سيدا ريكاكا نيان طريقتكا ني بيشنيارت كتن بو جهشتنا مروفي ابنك خديفا و اود بيجتن افريكا هني ريكاكا كورترا و هروسا ريكاكا امين ترا جي بتر سلامتي يا تدهي و سيدا اد بيفكش بيفت خدا كوما بيفا دا مقالات دا او جي بيفا هفديه بحث اوی چنده هنه اتکتن مدوی چنده که اتخلق آوروکه دا ام بحث وی ریکه بکنان وی طریقته یا سیدا پیشنیارد کتن اد بیجتن اوه مروفی پریکه که کرتر و بصاناهیتر و بسلامتی تر ادگهین تا خوده بری سیدا بحث وی طریقته بکت یا او پیشنیارد کتن ود بیجت من اوهش قرآنه ورگیتیش آیت قرآنه او گوتنه که بیجت از حس کم دقیق گوتنوی و گوهزم دا ام بظني كانت طبيعته سيداي يتشابو بدي عزمانت بجتن او ريكت مروفي جهينا خداي حق جلكن وهمي ريكت راست شوان هرش قرآن يتاتينا وارجرتن او ريكت زنايت ما برين كبشنيار كرين والسرچوين اون يتش قرآن هاتينا وارجرتن بل هندك جوان ريكاش هندكا بيجين كورترن وامين ترن بتر بسلامتينا وهندك جي گشتی ترن يعني هندك گشتينا هندك اد تايبتن سيدا في اخنيت بجد شنيكا بحث طريقه خو انريكا خود كتن يا او بيشنيار كتن جوي گوتني دو تشد بما اشكرات بن يا ايكي ادب وطبيعه سيدا او بما برشاف كتو دجهينتن وينفيت بيشتن هما بس ريكومن او يش قران هات يا ورگتن وبس او يا درسته وريكي ديتري هم يدخلتن بيشتن افريكه همي ش قرآن تاتينا ورگتن و همي مروفي ديهين نخوده بله هندك شندكا كورترن و هندك شندكا شامل ترن اجبري في چندجي اوه هندت جهينتن كو افريكا يا اوي بيشنيار كري ريكا كا كورترو امين ترى بله ما فيهي و بنارا جو ما فيهي بجن چوا و بوچي افريكا كورترا و امين ترى یکمی جرفت نم بزن کنه او پیگاوت آن خطوات یا مقامات سیدای دست نشان کریم بوده رکاهت چنه دام پشتینگی بزن کنه بوچی او کورتر و امین تره زنایت اهل سلوکی دم بحث مقامات رکا وصلتت کن و مقامات جیگل جرام بجنی کارت دلی دم بحث وا کارت کن اوت مروف دلیت کت یا وان مقامات اوت سالک یا مرید در باست کتن دا بگهت خوده او جلك مقامات دست نشاند كان حتى ديرين هنده شوام بجهينا صد مقاماجي جلك ريك دريشت كان شبر هند ريك البر سالكي دريشت بت وحتى حدا كي باريويجي جراند بتن سيدا دم بحث الريكا خد كاتي او بيشنيارت كاتن قد بيجتن افريكا ما وكي اللطائف العشر اول نك خدانت ذكر خفي هاي اجده بيغوفا بيكنايت يا متظانين اللطائف العشرة كو انك اهل ذكر خفي ومقصده بطريقه نقش بنديانا دم اود بيجن ده لطائفه هين وتركيز السر ادكان يوان ده لطائفا يان ده مقاماتا هروسا سيدات بيجتن افريقا ما اش حفت نفسه جي بيكنايتن يتقول نك اهل ذكر جهري هي وفا اهل طريقه قادريانا او وان جي حفت نفسيتين تركيز السارت كان دمي ودفتن مروفي بجهينا خوده سيدات بيجتن اف طريقة ازد بيجم نا جده لطائفة بيكتت وناش حفت نفسا بيكتتن بلكي او يا افاكيريا السار چار مقام بتنه ومتظانين جي چار حفته جي كيمترا وجده جي كيمترا معنا كورترا او هر چار طريقة مقام چنايد سيدا بحث جيت كتن سيدات بيجت يا ايكي بيزارية او بعربيت بيجني عجز پیو عجز سیدال سروی مقامی تدانتن اد بجتن پیگاوا ای که بیزاریه دم سالک وره که دست پید کت الریکا گشتنا بر خوده و چتن اگر وی هست عجزه کر یعنی بیزاریه وزانی کوچب دستی وی نینه اوه دی بری وی دتا هجاریه و هجاری مقام دویه یه سیدا پیش نیارت کتن عربیت بجنه فقیری مقام فقیریه اوه پیگاوا دویه معلومه جی فقیری سرید کشت رحم و شفقته و شفقت مقام سیه و شفقت جی
اب هزر کرن و تفکر بدومایی ایتن و اوه مقام چاره یان پیگاوا چاره معنا هر وکی سیدای ادویتن بجت اما اف طریقه كوفا اسهل بجرم وبيشنيارتيام ش طريقه نقشبنديه جي وشيا قادريه جي هر دويا كورترا چونكي او چهار مقام بتنه بيكتيتن اف بنسبه كورتيه بنسبه سلامتي وامينيه سيداي بديع زمان اشكارات كاتن كو اجر اهل طريقه بيجن اجبركو مقام عشق ومحبته اد طريقه مدى هيا وأوامرو في دجينتا محبوب حقيقي مقامة فيريكيجي سيدات بشت مقامة فيريكيجي وكي عشقي بلكي برانجا كي بترب سلامتي مرو في دجينتا محبوبي أو شي بفيرانجي هنديك عجزة كو مقام إيكيا بريكا عبودية مرو في دجينتا فيانا خدي وهنديك فقيرية مرو في دجينتا نوفي خدي الرحمن هنديك شفقة مرو في دجينتا نوفي الرحيم هنديك تفكرة مروفي ديهينتا نوفيوي يه حكيم وبفي چنده سيدات بجتن برانجا كي كورتر افهر چار مقامات تنه مروفي ديهينا فيانا خودجي ومروفي ديهينا وصلته افهر چار مقامات تنه اگرم چنده كي برفره كيند في خلقي وخلقا بي دا بتر بينارت متيب جهن كان ارمانجا سيداي وان هر چار مقامات چوبو ام دجارش مقام عجزه دست بكين كان عجز چيه مقام عجزه كردي همشين بجنه بزاري وجبر كو طبيعه مروفي همي غوا مروف زيادات خود جهت ويا شوية او همي تشتاو جلكه مروف خمازنت بينت وبلكي اف خمازن كرنا هنه هند جرا بري بدات هند كو هزر كتشيكي ماسي النكوينين او تماما وهذا صالوخت خودنا يعني هند جرا مروف شنازانين اخو افان صالوخت هيت خوده بخو حسبتيات يعني بخو بالدتن وجا تدبيني مروف جالك بخو معجبت بتن حتى وليتتن او بارستنا هواي نفسه خودكتن عبادتي خو بخو اتكتن جالك جارا في چند او مروف تزكيه نفسه خو نكت يعني مروف خو جالك نبينتن ومروف شفند وفيلت نفسيجي خو پشت راس نكتن وزيدا ادخو نجهتن دليل السرفي مقامي تشيا سيدات بجتن اف آياتيا فلا تزكوا أنفسكم هو أعلم بمن اتقى فيتن مروف تسكيا خو نكت وبدرستي اتخو بجهة ادفي مقامي دا سالك تجليا نافي الرب ادبينة يعني احساس الربينية خدايا خو ادكتا لو بوي مسو جرد بتن كو او تشنينة و يهروهر خدايا مقام دوي مقام فقرية وفقر جي هجارية واگر بزاری و بیچاره مروفی هردم البیراوی بد مروف هردم بزنتن کواوی بزاره و خدایوی همی تشتا هنگی او ده برب فقیریه وچت یعنی ده هزر کتن کو او کسک فقیر و هجاره و چجار اوش برمنت خوده در ناکوتن حتی او ده ولیتن بزنت ایک ثانیه جید جیان خدا او نشتن هوجی خوده نبتن اوه ده بتا مقام فقیریه ودفي حالتي دا مروف ديجهتا مرتبه كي كو بزانتن او هما هرچنينه وخو حساب بكتن عدم او هنجي ديش دو دردت مازن رزگار بتن قاوا مروفي شعور بمقام فقيرية كر مروف ديش دو دردت مازن رزگار بتن یا ایکی اوه او خوب کسی دیتره و گیرنا داد جبلی خوده هر دم ده خوب خدای خوب و گیره داتن چونکه او زانتن او هجاره بر درگه وی ابتنه یا دی اوه او ده خوش ریمتیه داتا پاش بو چی؟ چونکه او کسی ریمتیت کت جیان خدا اوی هیویاب کسی که دیتره هی لو او خل بر ایکی دی شرینت کتن بله اگر مروفی زانی که مروف فقیر بر درگه خود ابتنه و مروف یه بیزاره مروف ده خوش ریمتیه و منافقیه جی داتا باش و دوی مقامی دا تجلی ناو الرحمن دبوی دیار بتن يعني او خدای رحم و دلوفانیاوی همیتش دو گرتین و هنگی او اب درستی ده خوشی نیاست و ده خدای خوشی نیاست دليل السرفي مقامي وكي سيدات بجدن اف آياتيا ولا تكونوا كالذين نسوا أنفسهم نسوا الله فأنساهم أنفسهم ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم هين وكي ونبن او خدای خوش بیر کری و جا خدای وانجی او هیلاینا اتضلالات دا معنى اگر مروفی هست فقیریه کر مروف ده خو نیاستن و مروف گاوا مروفی خو نیاسی بدرستی ده خدای خوشی نیاست
ومسألة عكسية جي أجر خدای خونياسي دي خونياست هذا دو مقام بون شوان مقامات السيدة دست نشان كرين دو مقام اتمينا تخلقا بدا أجر خود حسكتن ام دي چندكي برفرهي بحس جيكين حتى جاركا دي مهنديهين هيك بخاطرها وخود ديالها بت